بسم الله الرحمن الرحيم، الحمد لله والصلاة والسلام على رسول الله. أهلا وسهلا بكم أعزائي طلبة الصف الحادي عشر grade 11. اليوم إن شاء الله سوف نشرح الثيم 1، نشرح من الثيم 1 اليونت 1. طبعا الثيم 1 تكون عن الكوميونيكيشن، ومعنى كوميونيكيشن التواصل. Now we can look here, we can see a mobile phone, we can see a policeman, he is pointing, يؤشر. This is a laptop, this is a radio, and this is newspaper. Now here we have a question. Read the text, اقرأ النص. We are talking about this text, نقرأ هذا النص. Now which items, أي شيء يعني من هذه الأشياء, which items in bold, في اللون الغامق. From these, we are talking about these things, items, قلنا ما هي الأشياء. You can see in the photographs above, photographs, الصور. أي من هذه الأشياء, مثلا body language, speech, writing, printing. نقرأ أولا هنا communication, التواصل, technology, يعني وسائل التواصل المتطورة التكنولوجية. Now communication technology today is changing the world, العالم, as we know it. The development, معناها تطوير, of each communicative tool, أدوات التواصل, used by humans, وhumans, الناس. Body language, هذه أول وسيلة من وسائل الcommunication. Technology communication, body language, لغة الجسد. Speech, الكلام. Writing, والكتابة. Printing, هذه الطباعة, كلها أدوات للتواصل. Newspapers, المجلات. The telephone, radio and television. Has moved, هذه كلها moved, غيرت ونقلت. Moved human, الإنسان. Development forward, development, تطوير, طورت الإنسان للأمام. Forward. Today the new communication technologies, the internet, wireless system, laptop, computers, mobile phones and email are being developed, أيضا تطورت. At a faster rate, يعني بدرجة كبيرة. Than at any time in the past, more and more people around the world are communicating, الناس يتواصلون, with each other through the new technologies, من خلال التكنولوجيا الجديدة. Online blogs, video diaries, diaries يعني مذكرات. Text messaging, الرسائل النصية. And social networking sites, وسائل التواصل الاجتماعي. Mean that people can meet in and interact, الناس ممكن أن يتفاعلوا. From every part of the world, what will technologies of the future be? We can only imagine, ممكن أن نتخيل. الآن السؤال هنا, هذه الكلمات الموجودة في البولد, أي منها له صورة في الأعلى؟ الرايتنج, لاحظوا هنا, this is writing, he is writing. And also we can see newspapers, this is a newspaper. Body language, this is body language. Telephone, we can see here the telephone. And radio, this is the radio. And the laptop, this is laptop computer. Now let's go to the next page. Now here theme 1, unit 1, body language, لغة الجسد. Now here look at the gestures. Gestures معناها إشارات والإيماءات. In the photos we have photos from A to E. We want to know the meanings, نريد أن نعرف ماذا تعني هذه الإشارات والإيماءات. On the right, match the speech, وصل الكلام الموجود هنا from 1 to 5 with the pictures from A to E. لاحظوا هنا, don't say a word, أي صورة تعبر عن هذا الكلام. Picture E, as we see, picture E. Don't say a word, لا تقول أي كلمة. Two, here, I have no idea, لا يوجد عندي أي فكرة. This one, هذه تعبر عن هذا المعنى. Now, no, not maths homework again, يعني لا نريد واجب math, الرياضيات, مرة أخرى. Ew, هذه الصورة C تعبر عن هذا الكلام. أيضا the last one, for me, بالنسبة لي, how lovely, كم هذا رائع. دي. Now let's go to activity 2. Skim, معنى skim هنا تصفح. Skim يعني تصفح بسرعة. The following text, النص في الأسفل. And choose, اختر, the most appropriate title. ومعنى appropriate, مناسب يعني, وتايتل, عنوان. اختر العنوان الأكثر مناسبة للنص هذا. Then read the text in the detail, تفاصيل. هنا we have three titles, understanding body language, فهم لغة الجسد. Police officers are doing a good job, ضباط الشرطة يقومون بعمل رائع. Hidden messages, hidden معناها مخفي, ومسجز, الرسائل
مخفية. الآن أعزائي الطلبة، هذا هو النص أمامكم، وكما ترون بإمكانكم أن تقرأوا النص وحدكم. نأتي هنا إلى العنوان. طبعا العنوان المناسب لهذا هو understanding، فهم body language، لغة الجسد. لاحظوا هنا يتكلم عن body language، لغة الجسد. ونأتي هنا إلى next page، page 3. Read the text again، اقرأ النص مرة أخرى الذي في الأعلى. Decide، قرر. Whether the sentences are true، إذا كانت هذه الجمل في أسفل هل هي صحيحة أو خاطئة؟ وإذا كانت خاطئة صحح الجمل الخاطئة، wrong sentences، في كتاب دفتره. Now A، you can tell when someone is lying to you by reading their body language، يعني ممكن أن تفهم الذي يكذب، lying، من خلال الوجه. الإجابة هي true، صحيحة. You can never tell when someone is lying to you، هنا هذه خطأ. الإجابة you can sometimes tell، يمكن أن تخبر الشخص الذي يكذب عليك، lying، يكذب. نمبر سي، letter C، animals use body language too، الحيوانات تستخدم لغة الجسد. هذا غير مذكور في النص معنا هنا في الأعلى، لم يتكلم عن الانيمالز، الحيوانات. letter D، all people، جميع الناس، who work، الذين يعملون، need to understand body language، body language، عليهم أن يفهموا لغة الإشارة. هذه خاطئة، ليس جميع الناس، not everyone. E، police officers and teachers can use an understanding of body language in their jobs. الإجابة true، صحيحة. F، making eye contact. Eye contact وهو التواصل البصري، استخدامه makes you look confident، يجعلك واثقا، true. G، هذا غير مذكور في النص. In some cultures، في بعض الثقافات، sitting with your legs crossed makes you look nervous، إذا وضعت رجلا على أخرى يعني أنك متوتر. لا يذكر هذا، لم يذكر في النص. If H، liars، الكاذبون، always put their head، دائما يضعون رؤوسهم، on one side when they are talking to you. نقول they might، يعني من الممكن أن يضعوا رأسهم، أو they might not، ومن الممكن ألا يضعوا. الآن هنا لاحظ هنا words with similar meanings، إذا أردت similar معناها متشابه، وmeanings معنى. إذا أردت أن تبحث عن معنى مشابه لكلمة أخرى فإنك تبحث أيضا عن ترتيب الكلمة. الآن نحن عندنا في اللغة الإنجليزية كما تلاحظون، كما الآن أريد أن أبين لكم، عندنا في اللغة الإنجليزية شيء يسمى الـ N. ماذا يعني N؟ يعني noun، اسم، والـ V معناها الفعل، والـ PRON معناها pronoun، و ADG معناها adjective، صفة، و pronoun هنا معناها ضمير، أيضا معنى ADV، هذه اختصار لأدفيرب، ظرف، وأيضا يعني هذه الأهم، verb، noun، adjective، adverb. الآن هنا لاحظوا، لو أردنا أن نبحث في المعجم مثلا أو في نص معين عن كلمة anxiously، وهي معناها بتوتر أو بتوتر، نعم، فنحن نبحث عن كلمة من نفس قسم الكلام، فنبحث عن adverb. لاحظوا هنا adverb، قلنا لكم هي this one، adverb يعني ظرف، فهنا adverb، إذا نبحث عن adverb. ف anxiously نبحث عن كلمة أخرى في النص وهي nervously، لأن هذه adverb، فنحن نبحث عن adverb، وهنا يكون معنى هذه نفس معنى هذه. أيضا uninterested، غير مهتم، هذه adjective، صفة، أيضا نبحث عن معنى مشابه لها يكون صفة، وأيضا bored، صفة. نأتي الآن هنا إلى التمرين هذا، نريد أن نحدد الآن هذه الكلمات from A to I، هل هي مثلا ضمير أو صفة؟ مثلا هذه bodies، أجسام، هذه noun، اسم. Gestures، إشارات، noun، اسم. We، pronoun، ضمير، مثلا we، you، I، they، he، she، هذه كلها pronouns، ضمير. Send، يرسل، verb، ضمير، verb، فعل، عفوا. Interested، مهتم، adjective، صفة. Confused، مضطرب، صفة، adjective. Use، ممكن أن تكون verb وهي يستخدم، أو use، استخدام، noun تكون. Nervously، adverb، ومعناها بتوتر. You، هي أيضا pronoun، يعني ضمير. نأتي الآن، انتهينا هنا من كتاب الكورس بوك، نأتي إلى كتاب
ورك بوك ايضا هنا لاحظوا بادي لانجويج. يوجد عندنا هنا مجموعة من الكلمات، طبعا هذه من كتاب الطالب بيج 2، بيج 2 في كتاب الكورس بوك، من هذا النص بيج 2 هذا النص. طبعا عندنا هنا مجموعة من الفقرات، باراجراف 1 باراجراف 2 باراجراف 3 باراجراف 4. الآن نريد أن نجيب على الأسئلة هنا. write out the phrases on the writing lines beside the appropriate paragraph. يعني كل فقرة نريد أن نعرف ما هي الجمل التي تصف هذه الفقرة. ما لاحظوا هنا plan of reading text، وهي تخطيط نص القراءة، ونحن نتكلم كما قلنا لكم عن هذا النص. We have one, two, three, four. فور paragraphs، أربع فقرات نريد الآن أن نصفها. paragraph 1 عن ماذا تتكلم؟ عن البادي لانجوج as a key of to understanding، وأيضا تتكلم عن what body language is. هذه هي what body language is، ما هو ما معنى البادي لانجوج. وكذلك أيضا أعزائي الطلبة paragraph 2 تتكلم عن body language in jobs، إشارة الجسد في الأعمال، وأيضا police officers and politicians body language this one. Now paragraph 3 job interviews تتكلم عن الجوب انترفيوز مقابلات العمل، و sending the right signals إرسال الإشارات المناسبة. أما paragraph 3 paragraph 4 وهي هذه التي تبدأ ب finally، هذه تتكلم عن ماذا؟ answers to questions إجابة على الأسئلة، و differences اختلافات between liars and listeners الكاذبين بين الكاذبين والمستمعون والمستمعين. الآن التمرين الثاني activity 2، نريد أن نختار من هذه الجمل from A to E. We have five sentences، خمسة جمل. نريد أن نختار من كل جملة من هذه الجمل ونضعها في النص هنا. يعني هل مثلا على سبيل المثال الجملة هذه A يجب أن نضعها مثلا تناسب الفقرة paragraph 1 or 2 or 3 or 4، يعني هي تناسب في المعنى لأي فقرة. هنا نلاحظ أن الأولى A. In this way you can use body language to help you get a job. سوف لو أردت أن تضع هذه الجملة في واحدة من الفقرات تضعها في الفقرة ثلاثة. لاحظوا هنا الفقرة ثلاثة كانت تتكلم عن ماذا؟ عن الجوب الوظائف. أيضا sentence B. These signals هذه الإشارات can be both positive and negative. الإشارات ممكن أن تكون positive إيجابية أو negative سلبية. هذه ممكن أن نضعها في paragraph 1، يعني نضعها في هذه الparagraph التي تبدأ ب how do you. Also see when you want to use body language، إذا أردت استخدام لغة الجسد positively بشكل إيجابي، make sure كن متأكدا you copy the listener not the liar. أنت تريد المستمع ولا تريد أن تكذب، وهذه نضعها في paragraph 4. Animals started using body language millions of years ago. هذه الجملة يمكن أن نضعها في paragraph 2. أما الأخيرة they don't want to lose votes by sending out the wrong kind of signals. هذه لا تناسب أي فقرة من الفقرات الأربعة، لذلك لاحظوا هنا extra، يعني هذه جملة زائدة extra sentence. الجملة الزائدة هي E. والسبب نقول there is nothing about animal body، لا يوجد في النص السابق التكست شيء عن animal body يعني لغة جسد الحيوانات in the reading text في النص الذي ذكرناه. نأتي هنا إلى معاني الكلمات. هنا example مثلا نريد أن نضع معاني الكلمات هذه. طبعا هنا عندنا مجموعة من التعريفات، نريد أن نكتب مثلا معنى الكلمة، هذا الشرح ونحن نريد أن نكتب المعنى. هنا مثال all the time، هذه كلمة all the time كل الوقت هي adverb، ومعنى مشابه لها هي constantly، وهذه وجدناها في paragraph 1 يعني in this paragraph. و نريد أن نبحث عن هذه أعزائي الطلبة this word all the time constantly. نريد أن نبحث عن constantly. هذه هي الكلمة constantly، إذن في paragraph 1 وجدناها وهي معناها all the time. الآن نفس الشيء نريد أن نبحث عن هذه أيضا كلمة معناها actions made with your hands. هذه تسمى gestures وهي إشارات. We can see this is
gestures. هذه هي الكلمة. Now number two, looks on your face. ينظر يبدو على وجهك شيء ملامح الوجه. طبعا هنا في paragraph one وهي noun اسم، وهذه أيضا الثانية noun اسم، هي facial expression. أيضا نجدها هذه في paragraph one facial expressions. هذه هي. This is the answer. Now three, no يعرف identify وهي verb فعل. We can find it نجدها في paragraph 2 وهي recognize يتعرف على paragraph 2. This is the word. هذا الانسر. Now D is concentrating on يعني ينتبه انتباه، وهذه صفة in paragraph 2 وهي attentive. Attentive يعني انتباه. This is the word. This is the answer. Attentive. Now here we have pieces of information معلومات أو أدلة جزء من معلومة in paragraph 2 وهي كلمة clues signs وهي معناها أدلة. Is also acceptable أيضا size يعني ممكن أن تكون إجابة، و clues أيضا ممكن أن تكون إجابة لمعنى كلمة pieces of information. إذا in paragraph 2 نبحث عن clues. أيضا كما قلنا لكم this is the word clues. Now let's go to if responsible مسؤول أو sensible وهو جدير شخص جدير بالثقة، وهي كلمة in paragraph 2 also وهي trustworthy جدير بالثقة. Trustworthy. This is the word in paragraph 2. Trustworthy. Now in paragraph here we have G confidently بثقة أو عن عمد. Having a plan لديه خطة مسبقة. In paragraph 3 purposefully وهي بثقة أو عمدا أو قاصد. Purposefully. This is the answer. Purposefully in paragraph 3. Now here activity 4 animals الحيوانات have ways of exchanging information لها طرق لإكسشينجينج يعني تبادل المعلومات. الآن نريد أن نعرف كيف الحيوانات كوميونيكيت تتواصل فيما بينها، ولماذا من الضروري أن تتواصل الحيوانات. لاحظوا هنا السؤال الأول Why is it important for animals لماذا من المهم للحيوانات to communicate أن تتواصل with each other. This is the answer to survive حتى تبقى على قيد الحياة. And tell other members of their groups about danger وتخبر مثلا الحيوانات الأخرى عن الخطر. Or where to find food أو أين تجد الطعام. Now activity 2 question 2 How do each of the animals كيف هذه الحيوانات الموجودة أمامنا تتواصل مع بعضها البعض. We have dolphins, bees, whales and elephants, monkeys, ants. كيف تتواصل هذه مع بعضها البعض. هذه هي الإجابة. بالنسبة للإليفانتس make loud calls يعني صوت عالي. They are excited or angry. They also communicate by making sounds too low for humans to hear. الدولفينز كيف تتواصل مع بعضها whistle من خلال الصفير to each other and make clicking noises. الويلز الحيتان كيف تتواصل sing بالغناء to each other and slap their tails on the water أو تضرب التيلز وهو الذيل في الماء. الهاني بيز النحل كيف من خلال الدانس الرقص. الانتس النمل send chemical signals يرسل إشارات كيميائية to each other to other ants. المونكيز القرود use facial expressions تعبير الوجه and hand gestures اليد أيضا. And they so also communicate by touching each other وأيضا من خلال لمس بعضها البعض. بهذا أعزائي الطلبة نكون قد انتهينا من اليونت 1 في كتاب الكورس بوك وكتاب الورك بوك. والسلام عليكم ورحمة الله وبركاته.